أبراهام كام مدري كران كاب هزبخا تفليخا وصا نبت أنا زرئية كام مدري مدركا عندما بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك أمين أب زحلف سومناز تقعد تنبل مرعى أتو داويت أبو نسنة ببنيا نفسهر نفسي حاصل مسحانتي أب كل عسراتات تركب من السي أم محبراو ميديا مستزرقحة بزحات بتكونات كحقوسن كلو قلقا كريتهم قليزهم قلقل دك أنسي رمان تتقوار كخننو ترعين اتمقني دما أم منغوزهم كل التساب حدار زلو ناي عدمة فلليو سلام تايرسعنا كبرات تغطاتلتي منفساو چانل مدركن آنا كمي كنيهم كنيات صوم كمي علو أب زلقمو فتصوم ناي قويتانا سلام مساهم كخون من يتنايو ازي أب محبراوي مراقبيتات أرستخوين زلو قداين بقر أرتدوكساوي أستمهرو أب ناي عدمة فللي كمون حفشاوي بزعبا مرعاك اللونا زلو ورديد كمي مسل كنزارة ربلوينا كسافة سامي مدب كتكتاتلون تقامو خينو انت رغيبكمو ناب كلو كتب سحون اواناوي مهاري مدبات مدركن انا ابقزيوك بزحكم بيتسب نايزم منفساو چانل كتكونو بفغرن عدم سناي مكتتال غلت بإبدان كنزو كباخين نابا خانت ملس محرت كآمين باهلو كاباي كابرحو غريخاني كوارس سرقخا ولود كاقر كاني كابلعي مسواتي محرت تفتو عريخا نفغي قزاخا كاتو يسوس كريستوس أبوي آب نفسي بكنتو زموتا بخي وولادي الخامس كرلي نملائك تخلو بنايحا أقدم كم زدغسكو تنبل مرعى أتو داويت أسكدوم أم محبراوي مراقبيتات مستزرقحة بزو حسابات أنناتهم ريتو كهبلو تسانيحهم اللو اتنكندي ززاروار استدما أم مونغو كلتيوم زلوني عدم فللين أتو داويت نخال أيقزيو يمرعو مهلاونيو اتقدامي نريو نتبي كال أيقزيه ممرعو بأرتودوكساوي أستمرو فوديو أب أمنت كريستنا مرعى مالت محبراو وعل ويسممع ويكا فقراو سانت رح يكونن حدار قدوس مستيريو قدوس زبلو خا بأملاك استوهابنا مستير سلزخونيو أب حدا قطامي مسابات كوفيلن كلغو حدا نقالاتو مدقامو يقريتا حدار حقاوي منزرنا يكل تزاربه أب جزيئو نجيغ حسابو مرداتا كونتا هبكو كمزي عينتا تحساسوا زلكم كتلو سلتقلو حجون مرداتا كهبلو قال كيدان وي حدار قدوسيو بقدسنا زنبر هيوتونيو معرتهم بدنجلنا نعلم منينوم نكريستوس سعبو قدوسان زرخبو كبري زوهب عابي مستيريو قدوس باولوس أبناء إفيسون ملختو أم معرف حمشتا فود حمشتا أمنزرا زبالة ويرخص أمن قست أملاق بوتا كم زي بلو تزاري بلو أمو نتيق زي أبير أملاق زهبنا عبي مستير بأمنزرنت ويرخصت نلكو أنتلنا مس حساب أملاق نتسارر كم زلنا كردانا يقبو أفقدي عسران سلستنون سواين سبيتن أب حدار عبي مسالي ناي كريستوسن ناي بيت كريستيانن كم زخوني الزرب كم تكريستوس نبيت كريستيان زفكرا سواي نسبيتو كفكر بيت كريستيان نكريستوس كم تقور دما سبيتي نسوايا كتأززن كتخبرن يمهر بزردي دما ببرخة أملاخن بتقادلون نزلو بزح فتنن اتقعزو نفتسمنا يخون كوينو جن هيوت ودساب كل جزيه فتسما يكونن أبتقعزو بزح زقاتم حلقلقات اللو حدا كام متسامرتي بموتي فلا بسنك دخام دك سبات ججت ويمرير كونتات حدار يبتنيو قدس بيت كريستيان نخا سبات أبزو دقت عالمي نبرو كم زلو تردان تفلتنيا بزي مقنيات أرتودوكساوي توهر بيت كريستيان من مكوا فتح زي تمهرن زي تتبابعن انتخونت بموت بزموت
ከምኡውን ሃይማኖት ብምቕያር ምኽንያት ናብ ፍትሕ ዝበጽሕ ሓዳር ሰባት ካልኣይ ግዜ ክምርዓው ትፈቅድ እያ። እዚ ንብዙሓት ሰባት ክገርሞም ይኽእል እዩ። ክንርድኦ ዘለና ነገር ግን ቤተ ክርስቲያን ዳግማይ መርዓ ትፈቅድ እያ ክንብል ከለና ብዝተፈልየ መንገዲ እያ ትሕዞ። ካልኣይ ሓዳር ብጽምብል ጥራይ ዘይኮነስ ብዕቱብነትን ብትሕትናን እዩ ዝቐርብ። እቲ ስነ ስርዓት መብዛሕትኡ ግዜ ዝሓፀረ ኮይኑ ናይ ንስሓን ኣስተንትኖን ጸሎት ዘጠቓለለ እዩ። ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ናብ ቆሮንጦስ ኣብ ዝለኣኾ ኣብ ምዕራፍ 7:10 ከምዚ ይብል፣ ዘይተመርዓውን ንመበላለውን ግና ከምዚ ኸማይ ኮይኖም እንተነበሩ ንዓኣቶም ጽቡቕ ይብል ኣለኹ። ገዛ ርእሶም ክመልኩ እንተዘይተኻሎም ግና ይመርዓው፣ ከመይ ብፍትወት ካብ መንዳድ ምምርዓው ይሓይሽ ይብል። እዚ ትምህርቲ ምሕረት ኣምላኽ ዘርኢ ቅዱስ ቃል እዩ። ጌጋ ናይ ደቂ ሰባት ምሕረት ከዓ ናይ ፈጣሪ ዶ ኣይኮነን? ሓዳር ንሰባት ካብ ጽምዋ ፈተናን ዘይምርግጋእን ዝከላኸል መንገዲ እዩ። ስለዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ዳግማይ መርዓ ከም ውድቀት ዘይኮነስ ከም ጉስነት እያ ትርእዮ። ደቃውን ሞራላውን እሙንን ህይወት ክቕጽሉ እትሕግዘሉ መንገዲ እዩ። ንኣብነት ሓደ ካብቶም መጻምድቲ ብሞት እንተተፈለየ እቲ ብህይወት ዝተረፈ ገዛ ርእሱ ክመልኽ ዘይክእል እንተኾነ ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ካብ ብፍትወት ዝነድድ ይመርዖ። ብኻልእ ምኽንያት እንተኾይኑ ከዓ ፍትሕ ኣብ ቅድሚ ኣምላኽ ፍንፉን ስለ ዝኾነ ብዝተኻለ መጠን ኩነታት ናብ ንቡር መሊስካ ብፍቕርን ብምርድዳእን ክቕጽል ቤተ ክርስቲያን ዝያዳ ትሰርሕ። ካብዘይኮነ ግን ከምታ ቀዲምና ዝበልናዮ ብዕቱብነት ተራእዩ ብንስሓን ብኣስተንትኖን ዝሓሸ ህይወት ከም ዝጅመር ይግበር። ካብ ቅዱሳት መጻሕፍቲ ዝተረኽበ ሓያል ኣብነት ዛንታታ ሳምራዊ ሰበይቲ እዩ። ጎይታ ኢየሱስ ነታ ሰበይቲ ብዙሕ ሕሉፍ ሓዳር ከም ዝነበራ ድሕሪ ምግላጹ ስለቲ ዝገበረቶ ኣብ ቅድሚ ህዝቢ ኣየሕፍራን። ኣብ ክንድኡስ ብድንጋጸ ተዛሪቡ ህያው ማይ ህያብ ሓድሽ መንፈሳዊ ህይወት ከም ዝኾነ ነገራ። እቲ ካልኣይ እንሪኦ ብዛዕባ ናይ ዕድመ ፍልልይ ዘሎ ነጥብ እዩ። ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ንሓዳር ብቑዕ ምዃኑን ዘይምዃኑን ዝውስን ፍሉይ ቁፅሪ ዓመታት ኣይቐመጠትን። ዓቕሚ ኣዳምን ሄዋንን እንተበፂሖም ኪንዮ ቁፅሪ ዝያዳ ኣድህቦ ትህበሉን ደቃ ድማ ንዕኡ ተረዲእዎም ሓዳር ክጅምሩ ከም ዘለዎም ትምህር። ንሱ ከዓ እዞም ውልቀ ሰባት ነፃ ፍቓድ ተጠቂሞም ድዮም ዝመፁ ዘለዉ? ኣብ ሕድሕዶም ምክብባርን ሓላፍነትን ሓቀኛ ሓልዮትን ኣሎ ድዩ? እቲ ሓዳር ኣብ ርእሰ ፍትወት ዝዓለመ ከይከውን ንተወፋይነት ድልዋት ድዮም ዝብሉ ካብ ቁፅሪ ንላዕሊ ኣገደስቲ ሕቶታት እያ ትትንክፍ። ክቡራት ሰማዕቲ፣ ኣብ ታሪኽ ኣብ ብዙሓት ክርስቲያናዊ ሕብረተሰባት ርኡይ ናይ ዕድመ ፍልልይ ዘለዎ ሓዳር ነይሩ እዩ። ገሊኦም ድልዱልን ቅዱስን ሕብረት ክህልዎም እንከሎ ካልኦት ድማ ብኣንጻሩ እዩ። እቲ ቀንዲ ወሳኒ ረቑሒ ግና ናይ ዕድመ ፍልልይ ኣይኮነን። ማለት እቲ ፍልልይ ስለ ዝበዝሐን ስለ ዝወሓደን ኣይኮነን። እቲ መሰረታዊ ነጥቢ ሓዳር ብመንፈሳዊ መዳይ ገምጊምና ብፍቕርን ብምርድዳእን ኣምላኽ ንሓዳርና ከጽንዖ ናብ ህይወትና ብምዕዳም እዩ። ዘለዓለማዊ ምሕረቱ ኣይውዳእን እሞ ጥራሽ ዘይጠፋእናስ ሳላ ፍቕሪ እግዚኣብሔር እዩ። ናይ ሎሚ መደብና ነዚ ይመስል። ክቡራት ተኸታተልቲ ስለ ኩሉ ነገር እግዚኣብሔር ይኽበር ይመስገን። ክብርን ኣምላኽ ሰላም ብእብዳን ገንዘብ ካባኺነ ናባኻን ትምለስ ምሕረት ካኣሚነ ባሂሉ ካባይ ካብ ርሑቕ ርኢኻኒ ክወርስ ጽድቅኻ ውሉድካ ጌርካኒ ካብ ልዕሊ መስዋዕቲ ምሕረት ትፈቱ ኣርኢኻ ንፍቕሪ ገዛ